बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद जुम्आ। जो शख्स भी आज के दिन इस दुरूद पाक को सिर्फ 3 मरतबा पढ़ ले या सुन ले, इंशाअल्लाह अगला पूरा हफ्ता अल्लाह ताला से जितना भी रिज़्क और मालो दौलत का सवाल करेगा अल्लाह करीम उसको अता फरमाएगा। जो भी दुआ मांगेगा अल्लाह करीम उसकी हर दुआ को अपनी पाक बारगाह में कबूल मंजूर फरमाएगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सल्लल्लाहु अलैहि नबिय्यिल उम्मी व आलिहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। सलातन व सलामन अलैका या रसूलल्लाह। अल्लाहुम्मा सलातन दाइमतन मक़बूलतन तुअद्दी बिहा अन्ना व अन अहली हाज़ल बैति हक़्क़हुल अज़ीम व तज़ीद बिहा अलैना व अला अहली हाज़ल बैत व अला अहली हाज़ल बैत फ़ज़लहुल अज़ीम व सल्लि अलल मुअ्मिनीन वल मुअ्मिनात वल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुस्लिमीन वल मुस्लिमातिल अहयाइ मिनहुम वल अमवात या रब्ब मुहम्मदिन सल्लि अलैहि व आलिहि व अस्हाबिहि व औलियाइहि व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा इजअल बिक़िराअतिहा व किताबतिहा फी हाज़ल बैत रहमतन व राहतन व शिफाअन व आफियतन व रिज़्क़न हसनन व खैरन कसीरा व सलामन वरफ़अ बिक़िराअतिहा व किताबतिहा अन हाज़ल बैत व अहली हाज़ल बैत कुल्ल बलाइन व बाइन व फितनतिन व फसादिन व फ़क़्रिन व कुफ़्रिन
وكافر وكل شر. اللهم نسألك بما عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له، وعلينا وعلى أهل هذا البيت معهم، واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم، سلام على موسى وهارون، سلام على سلام على نوح في العالمين، وسلام على المرسلين، سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر. صلى الله على النبي الأمي وآله، صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله. اللهم صلاة دائمة مقبولة
تؤدي بها عنا وعن أهل هذا البيت حقه العظيم، وتزيد بها علينا وعلى أهل هذا البيت وعلى أهل هذا البيت فضله العظيم. وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم. اللهم اجعل بقراءتها وكتابتها في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بما عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له، وعلينا وعلى أهل هذا البيت معهم، واجعلنا أهلا لذلك
وكل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم سلام على موسى وهارون سلام على الياسين سلام على نوح في العالمين وسلام على المرسلين سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر. آمنت بالله صدق الله